ہتھ رکھ کے قبار محمد تے بیٹھی ہلے ہلے زین دساوے بابا میں ساہا نہیں کھل سکدی ہتھ رکھ کے قبار محمد تے بیٹھی ہلے ہلے زین دساوے بابا میں ساہا نہیں کھل سکدی ہتھ رکھ کے قبار محمد تے بیٹھی ہلے ہلے زین دساوے او ترٹا پسلیاں والی تھی تیری اجا کتنے صد میں ساوے بابا میں ساہا نہیں کھل سکدی ہتھ رکھ کے قبار محمد تے بیٹھی ہلے ہلے سین دسا بی بی آدی اے تیری قبار وی بابا وجا خوشک نہیں تھئی وی تیری قبار وی بابا وجا خوشک نہیں تھئی وہ تے میں مک گئی رو رو کے حق منگیا ہے تیریاں امتیاں تو میں سائے لاوانگ کھڑو کے وہ کیتی حاکم سنا تے میں سمجھ حسین دی مقتل تو پیاں دیاں بابا ہو کے وہ تیری دھی تے پاسے تے بابا انج میں خان خم بڑا گیا گنا شالا وقت قضا داوے بابا میں ساہا نہیں کھل سکدی ہتھ رکھ کے قبار محمد تے بیٹھی ہلے ہلے سین دساوے بابا میں ساہا نہیں کھل سکدی ہتھ رکھ کے قبار محمد تے بیٹھی ہلے ہلے سین دساوے کہ تر دی ہاں میں نے حساد کو پوچھا میں میرے بچ دیوارا پکڑ کے تر دی ہاں این حالت وچ تے کجڑی تھی اجا کتنا جی دکھلاوے بابا میں ساہا نہیں کھل سکدی ہتھ رکھ کے قبار محمد تے بیٹھی ہلے ہلے سین دساوے بابا میں ساہا نہیں کھل سکدی سن درد حبیب خدا بابا میں دیتی گئی ختم نگاہ بابا
وہ تیری کبار وی میں کون دسدی نہیں تیری کبار وی میں کون دسدی نہیں وہ کیڑے اجڑی بے وسلا وے بابا میں ساہ نہیں گھن سکدی بیٹھی ہلے ہل سین دساوے بابا میں ساتھ شل کوئی دھی نہ باوے بابا میں ساہ نہیں گھن سکدی ہتھ رکھ کے کتار محمد تے بیٹھی ہلے ہل سین دساوے بابا میں ساہ نہیں گھن سکدی ہتھ رکھ کے کتار محمد تے بیٹھی ہلے ہل سین دساوے شلا جنا کوئی پرچاوے بابا میں ساہ نہیں گھن سکدی ہتھ رکھ کے کتار محمد تے بیٹھی ہلے ہل سین دساوے بابا میں ساہ نہیں گھن سکدی ہتھ رکھ کے کتار محمد تے بیٹھی ہلے ہل سین دساوے تیری امت دے چار میں اجڑی دی روح تک کو زخمی کر گئے نا تیری زخمی دی تے کو زخمان دی کیا تفصیل سناوے بابا میں ساہ نہیں گھن سکدی ہتھ رکھ کے کتار محمد تے بیٹھی ہلے ہل سین دساوے بابا میں ساہ نہیں گھن سکدی ہتھ رکھ کے کتار محمد تے بیٹھی ہلے ہل سین دساوے او بابا میں تو نہیں برداشت تھی دا روان حسنین دے بابے دا بابا میں تو نہیں برداشت تھی دا روان حسنین دے بابے دا حجرے وچ میں تو لک لک کے بابا میں ساہ نہیں گھن سکدی ہتھ رکھ کے کتار محمد تے بیٹھی ہلے ہل سین